سلام كميت خونو كبرات تغطات التنايزا channel علتاو مدب حيزنا لكم قريبنا لنا سناي مكتتال نويح ادمنخت نبري نفس وكف قالئت دقيق ساعات معلت وزته عبيوتنا توسخ عدمي زلوا سلازي مسجيزي كلنا بعلمنا وسخنا نقرقناينا نخيد ارغان مسنويح ادمها بسبنت بزر سنه هيوتاوي سنه امراوي اكلاو محبراون لوطي كغلصي كعل ارغان بحدث توسن عدمون كغلصي كعليو نابنت كمتي تحت 18 عمت تحت عدمه زبال اب حالا غره دمه لعلسان 5 عمت مس درجه شمغلنا يسرع شحوكه بقعت ناي سنه هيوتاوي اغاب معبال سبنت مستنفاس دلدال سبنت وزته مس ارغاننا ولل زخير انتقونه طعنا نطفتاتن ناي ارغاوين بلعل متن بنقسوم كلو ابز كايدو زنورو طفتات كونتاتن منبابرون كالي كمز مركوس تمرامرتي يغلصو مصنعتات كم زرغاغصو امغاغبانا اب ارغانا لعل صلوالو تحط من نبابرو كاب زلو بيتسب ستولت ህፃን ዝተመጣጠነ ምግቢ ክትረክብ ዘሎ ተኽእሎ ጸቢቢዩ ስለዚ ድማ ካብ ዝተመጣጠነ ምግቢ እናረኽበት ተዓቢ ህፃን ቀልጢፋ ክትሽምግል ባህርያዊዩ ናይ ጽልዋ ድማ ታጓልን ሰይቲ ዕድመና ደፈታ ብትኽልሉን እናወልሐ ስለዚ መጽእ ቀልጢፉ ማሕወራ ከአብያ ይጅምር ቀልጢፋ ትሽምግል ማለት እዩ አምኑስ ዕድመና ነርዮም ጠባያት ምትካኽ ሽጋራ ጉዞ አልኮላው መስተሙኻን ምውስዋስ አካላት ዘይምዝውታር ወዘተ ቀንድራ ቋሕቲ ናይ ቅልጡፍ ሽምግልና ምዃኑ ማይን ዘንግዕ ፍልልይ አፍልጠት ትምርቲ አታዊ ወይውን ማሕበራዊ ደረጃ አብርጋን ዝረአ ለውጢ የዛይዶዩ ልዑል ቁጥባን ማሕበራዊ ሀብትን ዘለዎም ሰባት ወላይ ሾምግሉ ጥዕኖም ዝተማሐሸ ኮይኑ ክነብሩ ይኽእሉዮም ፍልልይ ጾታውን አብርጋን ልዑል ጽልዋይ ዘሎ ኣብ መላእ ዓለም ደቂ ኣንስትዮ ልዕል ደቂ ተባዕትዮ ነዊሕ ዕድመ ይነብራ ኣብዚ እዋን እዚ ልዕሊ 600 ሚልዮን ህዝቢ ዓለም ዕድሚኡ ካብ 60 ዓመት ንላዕሊ እዩ ካብዚ ኣብ 355 ሚልዮን ኣብ ምምዕባል ኣብ ዝርከባ ሃገራት ይርከብ ኣብ 2025 ናይ ሽማግለታት ቁጽሪ ዓለምና ልዕሊ 1 ቢልዮን ክበጽሕ ከም ዝኽእል ግምታት ይወሃብ ስለዚ ነዊሕ ዕድመ ንኽትነብሪ ዘኽእሉ ገለ ነጥብታት ወስከነብል بزتخ متن حجوستن سحاقيتن كتكون فتني مصنعتات كم زحبرو حزن غواهي كم اون حرق مخانتهم كندن ارغان زقلات فباتات مخانوميو زغلت سلازي نزوم نغرات كتوغديوم صعري امغاغبا ابز مداي ابز الواي زلو احملتن فرتاتن مغاب كابسغان لعلي تمراصيو ኣብ ኣሕምልትን ፍረታትን ዝርከቡ ቫይታሚናት ቪታሚን ኤ ቪታሚን ሲ ኢን ከምኡውን ማዕድናት ብዝተፈላለዩ ሕማማት በቀሊሉ ንኸይንጥቃዕ ከም ዝከላኸሉና ብሕክምናዊ መጽናዕታት ክረጋገጽ ተኻኢሉ እዩ أحملت مجاب زوجتور سبات باستفلالي حمامات نايل بسام بأكليت منشرون قال إنك تقع زلون تخلو عزيوزو تحت أيو أركلاو من قصات بزوجتار قلت إفكا كام راجز كلاخل فوتون مدهنيتيو كبهالي كعل ماي ببزح مستاي إذ ببزح مستاي زوجترو كقدام ماي بحمامات كتقع زلو تخلو يوحد كم أون أبجسنا قلت إفو عتار كوتسنا زلو تخلو يتسبب ما تنشون شكورن مقدال لعلاق أنشأو موساد نحمام دم بزحي بقللو كم زك على عنا يوم كيلات هزمل كتو أمجبي ناينتو عقن شو مقدال وي بزي شو مجبي مسرح أب أفنى على زاوية عمي يهبناني خون تقوم تردينا كنزو تروم سنة التنجن بقللو كن لم دوك من خيل عين التراترن على كلاو مستن شجران زي مزوتار زوم كل تنجرات نأكلات نحمام نايم كتار عقم بلوع المتن يوم زد دخمو زوم لمتات زيوم كنيتي بتعنا أكلاتنا زورو سعبينات تحساس بناون كم زقدل سلز قبرو بزعبان بسنا كنحسب عدله هبونان يوم سلازي كاب زوم لمتاتن والفتاتن زيوم بأجو كن كتب عزيو تمرهزيو غازيتنيان ساليتن لينسي اداريو لينسي اداريو اب 10 شحنش عتمي سو عسستناب كونكتيكتات امريكا توليدا تقماتي اسطنبول تركو قينا اب شحنش عتمي 95 كاب يونيفرسيتي ويسكونسين باغراو زمدناتات بديغر نستمغرقتن منچا سال ناشونال جيوغرافي ذا نيويورك تايمز ماغازين فورچنن كالوتن معكناز زينان حتمتن ايا زي زخونه تمرتن سلطنان بكاميرا اگدس سلطات قرط جمرت اداريو اب شحنش عتمي 96 اب بونس ايرس ارجنتينا سرح جمبيرا دحر حد عمت اب شحنش عتمي 97 كم ناص غازيتنيا خوينا نسلست عمتات بزي مقراص مس اسوشيتد بريس سريحه كابتي غزيتات حزا دما ناب استفلالي هاغرات نازورت ناي مسال مويا ناتيلا تتحزتون ابرتي اكثرحلون ترايت كساب كلت شحقا ناب هابانا كوبا بمخاد هيوتا بتحتي ديساو سرعت بغبو سنيدا قصيلا ناب نيو دلهي بممراح ناستا شومون تاوارح ناب هندي افغانستان باكستان نيبال نازورت استفلالي اسائل ناشوسيتد بريس ذا بوستن جلوبن ذا هيوستون كرونيكلن أبركيتا أمي هذه كلتشن حدنا مكسيكو بمقعزكا مس نيويورك تايمز الناس رحت كابتا هاجر وصعي نهجرو كنت زغلص اسال امس نادق صلتو
ድሕሪ 11 መስከረም ናብ ደቡብ ኤስያ ብምምላስ ኣብ ኩናት ኣፍጋኒስታን ብምስታፍ ብፍላይ ኣብ ጉዳይ ትምህርቲ ደቂ ኣንስትዮ ፀቂጣ ብፅዑቕ ንጠፈት ኣዳርዮ ንኩነታት ማእከላይ ምብራቅ ሸፈነ ብምግባር ኣብ ጥሪ 2003 ናብ ቱርኪ ገዓዘት ኣብ ዝቕፅል ኣዋርሕ ናብ ሰሜናውን ማእከላይን ኢራቅ ብምኻድ ብ7 ኣዋርሕ ንዝተፈላለያ ምህፄታት ሽፍና ሰኣል ኣበርኪታ ክሳብ 2005 ድማ ኣብኡ ብምጽናሕ ኒውዮርክ ታይምስ ኣገልጊላ ብተወሳኺ ኣብቲ ግዜ ኣብ ዳርፋር ሱዳን ዝተኸሰተ ግጭት ካብ 2004 ኣትሒዛ ናብ ሱዳንን ጫልን እናተጓዓዘት ንህይወት ማዓስከር ስደተኛታት ሱዳን ኣብ ጫድ ዝተሓድጋ ዓድታት ዳርፉርን ኣብ ውሽጢ ሃገር ንተዘናበሉ ህዝብን ዘንፀባረቓ ሰኣል ሰኒዳን ንማሕተም ኣብቂዓን ኣዳርዮ ኣብ ኩናትን ግጭትን እናኣተወት ስእል ንሃልኪ ዜና ወይን ሸፈነ ማዕክናት ዜና ኢላ ዘይኮነት ንዓለም ገሊሃ ከተሪኦ ትደሊ ጉዳይ ገሰት ሰብኣዊ መሰል ምዃና እትገልጽ ካብቲ ጅምር ክሳብ እዚ ግዜ ድማ ንግዳያት ደርቅን ዓፀቦን ሃዛብ ዓለም ንፈተነታት ህይወት ዕደና ስነ ኣእምራውን ሕማም HIV ኤድስን ህልቅትን ዓመፃትን ዘጠቃልሉ ፍጻመታት ሰኒዳ ትርከብ ብተወሳኺ ሃንደበታዊ ናይ ለይቲ መጥቃዕትን ወራር ስደተኛታት ወተሃደራት መድፍዕ ሞርታር ስግኦም ክቆራረፅ ማዓንጣ ዘይቆፀሩ ህፃናት ኣብ ሜዳ ውግእን ግርጭትን እናተፃወቱ ዘርኢ ኣሳእል ዝነዳ መካይንን ዝፍንጀራ ቦምቦታትን ናይ መጨረሽታ ሞት ወተሃደር ካልኦትን እውን ሰኒድ ኣላ እዛ ብዛዕባ ታሪክ ህይወታት ፀሓፈት ኢትስ ዋት ዱ ኤ ፎቶግራፈር ላይፍ ኦፍ ላቭ ኤንድ ዋር ትብል መፅሓፍ ብዛዕባ ሓንቲ ነፍሰ ፁር ጋዜጠኛ ኣብ ናይ ደቂ ተባዕትዮ ጥራይ ዝውሰድ ሞያ ትነጥፋደ ኣዳርዮ ዝገልጽ ኮይኑ ብስእልታት ፓኪስታን ኣፍጋኒስታን ሱዳን ኢራቅ ሊብያን ካልኦት ሃገራትን ዝመልእት እያ ስእልታት ኣዳርዮ ሓቦኛታትን ትብዓትን ዝተሓንገጡን ኮይኖም ገለ ኣሳእል ድሕሪ ምፍንጃር ቦምባን ዝረዓበ ማዕበል ጸሊም ትክ ዘርኢ መብዛሕትኡ ነቲ ኩነታት ብፅዑቕ ዝገልጽ ካብ ታሕተዋይ ጸጋም ናብ ላዕለዋይ የማን ንጎኒ ዝሰኣላ ሰኣልዮም ዝደምዩ ወተሃደራት ሬሳታትን ሽክናታትን እውን ኣለው ብለይቲ ብዘይ ብርሃን ዝተወስዱ ኣሳእል እውን ኣለው ብኸመያ ግን ኣዳርዮ ናብ ከምዚ ዓይነት ሞያዊ ሰኣሊት ክትከውን በቂዓ ስድራኣ ጋዜጠኛታት ሰኣልቲ ወይ ሰብ ሞያ ሕክምና ይነበሩን መሸጥትን ቀምቀምትን ፀጉር ርእስዮም ነይሮም ኣዳርዮ ጓል 13 ዓመት ምስ ኮነት ኣቦኣን ይኮን ዝዓይነታ ካሜራ ገዚኡላ ኣብ መጀመርያ ንሰባት ክትስእል ኣዝያ ሓናኽ እኳ እንተነበረት ቅርፅታት ስነ ህንፃን ዕምባባታት ምስኣል ጀሚራያ ናብዚ ደረጃ ክትበፅሕ ክኢላ ኣዳርዮ ብዘበርከተቶ ስራሕ ብዙሕ ሽልማት ረኺባያ ኣብ 1999 ሓንቲ ካብ ስእልታታ ናይቲ ዓመት ዝበለፀ ስእሊ ተባሂላ ተሸሊማ ኣብ 2002 ናይ መጀመርያ ከም ሰኣሊት ጋዜጠኛ ኮይና ዝሰራሓቶ ስራሕ ፎቶ ዲስትሪክት ኒውስ ማጋዚን ዝበሃል ትካል ንኣዳርዮ ምስቶም ብሉፃት ዝበለቶም ናይ ዓለም ሰኣልቲ ስሪዕዋ ኣብታ ዓመት ብተመሳሳሊ ኣህጉራዊ ማእከል ስእሊ ዘ ኢንተርናሽናል ሰንተር ኦፍ ፎቶግራፊ ዝበሃል ትካል ናይቲ ዓመት ዝበለፀት ንእሽቶ ሰኣሊት ብምባል ብኢንፊኒቲ ኣዋርድ ዝፍለጥ ሽልማት ኣዕቲርዋ ክቡራት ተኸታተልትና ሼር ላይክ ሳብስክራይብ ብምግባር ተኻፈልቲ መደባትና ክትኮኑ ብኽብሪ ንዕድም